من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك
أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. إن رحمة الله قريب من المحسنين. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم عليه. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر. لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين. اللهم ارحمنا بالقرآن العظيم. اللهم انفعنا بالقرآن العظيم. اللهم نبر قلوبنا بالقرآن وزين أخلاقنا بالقرآن ونجنا من النار بالقرآن وادخلنا في الجنة بالقرآن بحرمة نبي آخر الزمان صلى الله عليه وسلم. اللهم انصرنا فإنك خير الناصرين. اللهم ارحمنا فإنك خير الراحمين. اللهم احفظنا فإنك خير الحافظين. اللهم اغفر لنا فإنك خير الغافرين. اللهم ارزقنا فإنك خير الرازقين. اللهم افتح لنا فإنك خير الفاتحين. اللهم افتح لنا بالخير واختم لنا بالخير واجعل عواقب أمورنا بالخير. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم اغفر لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات إنك على كل شيء قدير. يا الله اسمعني محفل تیری ماں کی رضا دی خاطر تیرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم سے آمد پاک جو کچھ کے اندر محبت کی ہوئی ہے. سارے عزیز کو توفیق عطا فرمائے. اپنے والد صاحب جراون دے تعاون نال جنا ساتھ تعاون نال باب دی سرپرست کے اندر محبوب دی غلامی دا ثبوت نے سونی محفل کا اختتام کیا. محبوب دی خوشی محبوب دی محفل لنگر پاک اپ دی بارگاہ میں سونے محبوب دی بارگاہ میں قبول نے مال جرن سے قربانی یا اللہ انہاں دے مال جرن سے قربانی گھراں دے اندر برکات عطا فرما. سب کا حضور کی آمد دا حضور دی بلاد دا ہر قسم پریشانی مصیبتوں تکالیف کو محفوظ فرما. یا اللہ حلال طیب رزق عطا فرما. مردے بانی اپنا خوف سونے نبی سے سچی محبت غلامی نصیب فرما. جتنے حضرات تشریف گنے قدم قدم سے برکت رحمت عطا فرما. تمام حضرات جان مال دین ایمان دی خیر فرما. سونے محبوب کی ساری امت مرد عورتوں کو نمازی بنا. سونے محفل میں سکا بیمار کو مت سوا کام نصیب فرما. غلام عباس سے والد سے بغیر دارو دوا شاہ کام فرما. یہ کام اجر نصیب فرما. اتنے یار زندگی
زندگی یا اللہ سکھ عطا فرما، موت عطا فرما، سارے کو خاص کر بابی کو سونی موت عطا فرما، بری موت کو بچا، قبر کے عذاب کو بچا، دوزخ کی دردناک فات کو بچا، سارے کو جنت الفردوس کا حقدار بنا، یار قیامت سارے کو سونی محبوب کی شفاعت کا حقدار بنا، یا اللہ صحیح میں صراط مستقیم نکلن توفیق عطا فرما، سونی محبوب کی ساری امت کی خیر فرما، حاضرین جماعت کی خیر فرما، غلام عباس سے سارے تعاون کرانے والے ساتھیوں کی خیر فرما، یا اللہ ختم کی پڑے سنن ثواب جو کوئی مل کی لگے جو کوئی خرچ کی لگے سب سے ثواب تیرے محبوب پاک صاحب الاولاد علیہ تحیت و تسلیمات حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ عالیہ اندر ہدیۃ تحفۃ پیش کرنے قبول فرما، سونے محبوب کریم صلی اللہ علیہ وسلم وسیلہ پاک نال جملہ انبیاء کرام علیہ الصلوۃ والسلام سے نیاز پیش کرنے، جملہ اہل بیت کرام ازواج پاک صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین نیاز پیش کرنے، تمام شہداء اسلام محبوب سبحانی قطب ربانی سیدنا مرشدنا شیخ میرا محمود عبد القادر جیلانی رضی اللہ تعالی عنہ سید پاک مصواب شامل فرما، تمام مومنین مومنات مسلمین مسلمات صالحین صالحات سیدنا حضرت آدم علیہ السلام تو لا تہندم کو جتنے مسلمان مرد و ایمان الفوتی کے سارے کو سوال شامل فرما، خاص کر یا اللہ ملک غلام صلی غلام باز سے دادا سی دادے سان جتنے موتا متعلقین فوتی کے سارے کو سوال تمام حضرات مقصد حاضر جماعت بزرگوں کی مقصد یا اللہ بزرگوں کا سب کا سارے کی کرم، جو کچھ منگے سے عطا فرما، جو کچھ منگل دان یا آپ کی رحمت اللہ عطا فرما، میں سے آقا نالے گندے دی دعا کو شرط قبولیت نصیب فرما، منگل دلائے کہانی یا اللہ نالے گندے سے ٹوٹے پھوٹے الفاظ اپنی رحمت نال اپنے اس عالم پاک کے واسطے نال محبوب کریم غوث الرحیم صلی اللہ علیہ وسلم وسیلہ پاک نال حاضرین جماعت کے اندر نیک وقت دے آمین وصلی اللہ صلی اللہ تعالی علیہ وسلم سیدنا محمد علیہ وسلم مبارک باد سارے کو مبارک باد اللہ تو خود رکھے ٹھیک ہے میں نے بتا دیا